محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله جزى الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله آمين. اللہ سبحانہ و تعالیٰ نے قرآن مجید سے فرمایا پورا مفہومہ کہ اے ایمان والو میں اور میرے فرشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود بھیجتے ہیں، تسی بھی درود بھیجو. اللہ نے کوئی طریقہ نہیں دسیا کہ تسی کھڑے ہو کے باہر بازاراں چ نہیں پڑھنا، تسی پنڈ دی چونگ چ نہیں پڑھنا، تسی مسجد چ پڑھنا، تسی مدرسے چ پڑھنا. اللہ نے کہا جتھے مرضی پڑھو، میں اور میرے فرشتے میرے محبوب تے درود بھیج دے، اے ایمان والو تسی بھی درود بھیجو، چاہے پہلیاں چ بھیجو، چاہے جنگلاں چ بھیجو، چاہے چونکاں چ بھیجو، چاہے درود شریف واگ کردے ہوئے بھیجو. الحمدللہ سانو پچھلے سال اللہ نے سعادت عطا فرمائی، اسی سفر دے مہینے تو شروع کیتی درود شریف واگ، اسی دین پیراڈائز درود شریف واگ شروع کیتی سی، اسی ترتے ہوئے درود شریف پڑھتے سی تاکہ لوگوں نو پتہ لگے کہ آقا دا میلاد آ گیا. ایت کی انشاءاللہ پھر یکم سفر تو پڑھنی شروع کرنی ہے، اور انشاءاللہ ہری سنگھ پنڈ دے وچ بھی شروع کراں گے. جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ جزا اللہ عنا سیدنا محمدن صلی اللہ
اللہ علیہ وسلم ما ہوا اہلہ تزلہ ان سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ تزلہ ان سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ اللہ اللہ سیدنا محمد ہی کلی مالو مل کا استغفر اللہ اللہ سی لا الہ الا هو الحی القیوم و توب الیہ یا حی یا قیوم اللہم صل علی سیدنا محمد و آلہ و اقراطہ بیدادی کلی ملو ملا کا استغفر اللہ اللہ سی لا الہ الا هو الحی القیوم تو بولہ یا حیو یا قیوم.